هذا شارع زفلت، تمام. هذا السور من هنا 9 قصب حر مع الغرفة هذه احنا، وهذه الطريق. طيب إذا مشيت من هنا على طول لشارع تعز، تمام. هذه للبيع. محددة من كل جهة، 9 قصب حر، تمام، ممتاز جدا. وهذا السور الخلفي. طبعا يقول صاحبه ان هذه حاجز مدرسة كانت قبل 40 سنة، قال انه عاد جاب لهم ارضي ثانية من حقه، عملي مدرسة على اساس هذه خلاص ما عاد يتدخل في المدرسة. هذا على كلامه. ايوه، بس على اساس يكون المشتري على علمه، وبعدين هو اللي يسأل ويشوف، ولا نتفق ان الرخصة على البائع وخلاص، والمشتري يجي يشتري حاجة جاهزة. هذه الأرض من هنا من عند السوق إلى عند الغرفة، الغرفة هي وسط الأرض 9 قصب، تمام. هذا الشارع حق الزفلت ويمشي إلى شارع تعز، شارع تعز خلف العمارة هذه 9 قصب حر، كانت قبل حجز مدرسة على كلام صاحبي إنه قد جاب لهم أرض ثانية بدله وعملوا مدرسة، بس إنه عاد من الخط العام مدرسة. أيوة، أنا كلمته قلت له نعمل رخصة، نشوف الرخصة عليه، قال نتفق بعدين إذا قد في مشتري، قام مشي يكون المشتري على عيب، قلت له طيب وسلامتكم.